Bismillahirrahmanirrahim. Mana hozir giriftasizlar. Giriftasizlar hozir kirmakoro. Kirmakoro giriftasizlar. Baroy burada bir elektronik navda. Bir elektronik navda merezin. Bir elektronik navda mibare merezin. Bismillahirrahmanirrahim. Mana bu hamid tarz. Bu hamid tarz. Mana burada bir elektro navda merezin. Kirmakoro. خب این که خیلی حاضر 16 کвадрати мо تیار شید 16 کвадрати мо تیار شیدک ما بیاگمسشا کم ترگیش تردیم با خدا خواهد انشالله بگیریم. خب من اکنون کمتر صحبت میکنیم. سلام و درودی به پایان با مردم غریب تاجیکستان محترم و تاجیکستانیان و با هموطنای برون از مرز شما رو سلام خود رو میرسونم. من وعده کرده بودم که با جوان دختران و مادران مهربانی بیرون ای مرز در مهاجرت مهنتیان چند سخن گویم با شما. خدا نگهبان شود. شما غیرت دارید. شما در باره آبادی وطن، در باره گلگلشکفانی وطن، در باره زندگی خوب و گوارا گذراندن عمر خود شما مهاجری بیرون از وطن شدید. احسن با شما مادران عزیز. خب وقتی که سخن در باره مادر می رود من یک چیز را خاطر رسان کردنی هستم که یک قصه ها میکنم سرگذشت ها میکنم آیدی زنها آیدی مادران. روز نزد حکومت یک کاری داشتم رفتم آیدی زمین ها آیدی کارباران. یکی از زنهای بسیار عالی همت زنهایی که اراده مردکی دارد حاضرم هست در نزد حکومت واخوردم با او. این کی بود؟ این زن مادر. این همین خیلی زنی هست که باور که تمامی اهل دهای ما اهل جماعت ما ایرا نور دیده تاج سر میبردارند. این زن مادر تبره و فاطمه بود که دیدن زمان مرا همین خیلی پیشواز گرفت. همین خیلی گفت حاجی پیر شده. گفت حاجی چی خیلی سازی تنجی. گفت باور که قریب نشناختم. همین خیلی گرفت یک مهر و محبت که سلام کرد. چون هم گویا که یک پدرش یک برادرش یک آدمی نزدیکش دیده باشه. همین خیلی خرسند همین خیلی تبسم هویدا بود در همین چهره اپای فاطمه. این اپای فاطمه کی است؟ این اپای فاطمه سالهای پیش یک 20 سال 25 سال پیش رئیسی جماعت بود. جماعت رئیسی میکرد. 7 سال 8 سال رئیسی کرد. بعدی با دیگه کارو با کارهای حکومتی رفت. با سال 2008 یاد دارم با رئیسی با جماعت شد. رئیس جماعت شد. رئیسا یاد دارم زن است مادر است. نکی تینتش تینتی مردکی است. اگر باور کنی میشینی قطعی صحبت میکنی میگی قطعی پدرم یا صحبت کردم یا قطعی مادرم صحبت کردم یا قطعی خواهرم صحبت کردم قطعی اپم صحبت کردم. چونان هم با مهر بیامد آفرین به این زنها. به این زنها آفرین. من آفرین میگم این زنها رو. حاضر عینی حال مثال در حکومت کار کردی بسیار زنی غمخوار و مشفقه. ما خاطره ها دارم که وقتی که ما هم کوچه می برآمدم ده همون می برآمدم نزد جماعت خطی میگذشتم ساعت اولی 7-8 نوشیده
این اپای تبارا فاطمه در دستش هم خیلی آپوشه گلوی نزدیک جماعت آم پوشید. همین خیلی یک شکوفایی بود، یک مهر و محبت بود، یک آبادی بود در جماعت ما. ما احسان میگم با اپای فاطمه. خدا نگهبان شود یا اپای فاطمه را. بسیار این زنم بود، اراده مردکی دارد. احسان به این اپای فاطمه احسان میگم. کشلوقی مودم میگم مصطفی میشینن یکم معرکت میگن دوره همو تبار و دوره اپای فاطمه میگن دیگه دوره بود. وای دیگه وای مرد گوریگا میزد. زن بود مرد گوریگا میزد. زنها چی گفتنی هستن برای زنهای مهربان؟ آبادم میکند زن میکند، کلیتم میکند زن میکند. زن رو ما حرمت احترام باید کرد. زنان رو باید خاک پاش زنان رو مادران توتیا باید کرد. به حرمتی نکنیم نسبت زنها. البته زنهایی که با عفتن، زنهایی که حسن جمال تاجیکی دارن، من به اینها احسان میگم. زنهای البته هستن که نمیفهمیشون که باید تاجیکن که دیگه ملتن. باید زن مادر حسن جمالی باید تاجیکانه داشته باشد. خب درباره زنهای غریب چی گفتنی هستم؟ تحسین به شما، احسان به شما. شما اراده مردکی دارید. این مهاجرت مهنتی هیچ عیبش نیست. مهاجرت مهنتی را باید هر یک کس، هر یک جوان باید مهاجرت مهنتی را رفته یک اسپیتانی کرده بیاید. من دو چیز را خاطر رسان کرده بودم. یکی جوان مرد برای که دیدن، برای که دنیا را فهمیدن، یکی خدمت مادر وطن، خدمت عسکری، دوم مهاجرت مهنتی. حتما باید رفته بینه یک عقل یاد بگیره، پس بلندی زندگی رو بفهمد. خب رشته سخن رو ما دراز کردنی نیستم. برادران قند من، جوانان محترم، نوسای قند باباش، من بیاگم است. من حاضر سین سالی من است 60 بعد زینه 70 رفته ایستاده است. حاضرم من مهنت میکنم. حاضرم من میخوام که برای خلق وطن، برای ملت خودم باید مهنت کنم. مهنت میکنم. خیلی گپ نیست. آدمی که مهنت میکنه در این تاجیکستان هم مهنت میکنه، در مهاجرت مهنتی هم مهنت میکنه. آدمی که مهنت پر همین قشلاق ده میگه بیام که کار نمیکنه. میگه من همو خیلی با هم کمبغل باشم باید گفته که بلادنای کمبغل میگم باید او کار نکنی اگیجا میخری، اگیجا میپوشی. کار کردم در کار خیلی نمیشه و خیلی نیکه که باید کار شب و روز کار کرد. نمازم خواندن در کار، روزه گرفتن در کار، خیرم کردن در کار، سخاوتم کردن در کار. مثال یگان معرکه و تویادم اشتراک کردن در کار، کارم کردن در کار. خیلی نیست. برادران قندی من یک قصه نقل میکنم من با شما. من بیاگم اصول رو روز تماشا گرفتم، نشان دادم معرکات و چی شده، نشان دادم که چی طرز و کار میکنی، چی طرز استفاده میبری با بودرینگ، با مثال پامیدور و با بلگری و با عموما با پولیزیو چی خیلی استفاده میبری. همین خیلی نشان دادم، کم ریختن در با پاولونیا نشان دادم. یک جوانی نامحترم کمینتر یاد مینویسه که بابای حاجی اگر ما همین بیاگوموس رو با درخت نشه، با درخت میرخوانه، با درخت کوگنار بریزیم چی خیل میشود؟ های جوانی نامحترم، ما همین خیلی مسئولیت داده استیم شما، نه که مسئولیت خوبش دادم. فقط و دلیل قطعی برادر قند من گفتم آن همین خیلی میشود نشده بریز، همین دو یلاغوش بریز در وقتی نشه میخواد آوش بته، نشه همین آوش میگیره، گلوفکا میکنه، خیلی گلوفکا میکنه، شیره میگیره، همون خود گل میکنه، همون خود دانه میبنده که نشه. صدقه آدمگاری شوی. خیر ریختی نشه کوریدی چی شید میشه نشه تبکر های نشه رو گرفتی چیندی کارابکای گوگیر کردی بردی فروختی، ای چشمی حکومت دولت بردی فروختی. با چی شید؟ ترسان و لرزان چی شید؟ وقتی که دقب خوردی بردن 25 سال ترمت کردن، صغیرات من به صاحب چی شید؟ کاری حلال چون کاری حرام میکنی؟ در نزد قانون هم جوامتی، فردا روزی قیامت در نزد خداوند هم جوامتی با کاری کردگید، با گپی میگفتگید. نشه پرورش میکنی و پوان یا پرورش کو
با سری بلند نه که خیلی بجوی نکنن نشان صدقه آدمگری شه نخوام من خیلی شما توصیه بتونم صدقه آدمگری شه در باره همین من یک قصه میکنم برای زنان و مادران این خیلی کار نکنه خیلی کار نکنه کاری نابخشیدنی است روزی قیامت یا میتونی وقتی که نشه رو میبری وای بچه 18 15 16 13 طلبه مکتبتون نشمند میکنی عاقبتش چی میشه عاقبت ملت گیجا میشه عاقبت جوانو گیجا میشه پیشروی ترقیات تاجیکستان گیجا میشه تو نشمند میکنی باید نشأمن شید تمام زندگیش سوختگی نشأمن شید زندگی سوختگی رفتگی تمام دیگه عوض زندگی من یک قصه میکنم با شما جوانان اینا محترم نشه البته که ما کمتر به استاد روایت داده شده که من که جوانان محترم کردم که سوال و جواب میته نه نشه رو تو کنی بعد بابوش در نشه گپ زنی یک قصه با یادم اومد یک زمانی ده قصه افسانه میگن شما افسانه قبول کنید نه که روز به سرتون میبیاید یک قصه با یادم اومد که یک جوانی من اینم حاضر ما یک رولی که به خیال اومد یک رولی اومد که وقتی که شاه عروس میبیاین در خانه بخت در تگ چادر یک عرف عادت هستن که یک بخشی هستن که میگیره ترلکه شیرینی را مثلا همون تورته همون زن مثلا همون عروس میگیره در دهنی شاه میمونه در دهنی شاه میمونه شاه میگیره در دهنی عروس میمونه یک مهر و محبت دختری که پدر و مادرش 18 سال بانیش کرده 19 سال بانیش کرده به خانه بخت روانش میکنه جوانی محترم تو نگاه که وقتی که اوت شاه میگیره تورته در دهنی عروس میمونه عروس با یک مهر و محبت ناز و کرشمه قبول میکنه وقتی که عروس لرزیده و ترسیده در دهن شاه میگه بمانم دهنت خدا بشکنه در دهنش بمانم میگه که کمتر ناز میکنه کمتر که آخی دختران ناز میکنه نازشون برداشتن در کار جوانانی محترم نازی دختر نازی زنک نازی مادر برداشتن در کار وای کمتر ناز میکنه جوانی نامحترم وای سالم نیست گردونده چنان هم میزن عروسا که هوش ایسر میپره جوانی نامحترم چی زوری داری تو زور نیستی تو عقل نداری تو فراست نداری تو ممکن نشأمند باشی تو فکر در عروس نیست فکر در همون نشه که 5 تومن خریده بدی کو فکر در اوای صدقه آدمگری شوی خلاصه یک امیخل عروس به خانه بخت گسیل میکنن به خانه بخت گسیل میکنن انا عروس میرود خی در اونجا میگن که عروسا دختر که میگه خدا تختم نته تخت و زر و زیورم ته خدا بختم ته میگن عروسا هم که دختر که خیلی عروسا میگه که بختم ته دیگه هیچ در کار نیست تخت در کار نیست بخت در کار همین خیلی ما قصه میکنیم که دخترک میره خونه شوهرش جوانی نامحترم همون نشه که او گفتی کو همون نشه میخورد نشه میکشیده چیکار میکرده خیلی بعد وای تماما اهمیت نمیده عروس زن اهمیت نمیده میرم هم کیفش میگیره میبیاد کوشا میگردن خو میره و خیلی دخترک میخیزه ایسو میره میگه چه خیلی زندگیم خیلی باشه با یگم گپ و یگم وای میشود چنان هم دخترک را لاد میکنند عروس مهربان چنان هم لاد کرد لاد سیاه کپ کوت سیاه دخترک خپ کپ کوت سیاه دخترک خپ عروس لاد یک ترما یک جایی که به نهایت جای بد یک ترمای گوانتانامو دخترک داد خیلی بند 3 ماه 4 ماه 5 ماه میگذرد دختره که با میبیارن هفته میبیارن خیلی با تعامل هست خانه پدرش میبیارن خیلی میبیارن ای سیر نه پدر درک دارد نه مادر درک دارد هیچ که درک ندارد فقط زن و شوهر درک دارد اراده زن بین که میگه من نمیرم تمام شو نمیکنم وای نمیکنم اون مردک چند بار میبیای میگه که در کار نیست میره وای بزنه میره با میگه در کار نیست همین چیز سرش میتیه و نشمند و اگه لذتی زندگی را اگه میدوند و نشمند نشه میزنه بنگ میزنه گر میزنه لذتی زندگی را اگه میدوند و زن در کار نیست حیات در کار نیست زندگی در کار نیست باید دخترک خیلی چند مدت میسته خیلی سرش میته میگه سرش میته دخترک خرسان سحر میخیزه
تمام خدمت یانگره میکنه، خدمت اکره میکنه، خدمت او یانگره میکنه، خدمت اکره میکنه، خدمت بچه اکره میکنه، خدمت پدر میکنه، خدمت مادر میکنه، خدمتگار پول کار میکنه. میگن این دختر شد برای چی تقاطع شد زندگی نکردی؟ خب زندگی نمیکنه. من شو نمیکنم، من نمیکنم شو. من نگاه کنم مشکلی دختره که مشکلی خواهر نگاه کنم چقدر. بعد مادر میپرسد میگه که خیلی من شو نمیکنم، شو در کار نیست و چه من خدمت. اوخی میگه تو که ما پیر شدیم، پدر پیر شد، مادر پیر شد، ای سر میگذاریم. اوخی نزدیک اوخی نگاه میکنه تو تمام لباس های یانگو تا شوشته هستی، تمام او اوقات که هستی، تمام گاو مولا کریست تو یک خدمتگار. من خدمت میکنم. او خدمت هم میکنی پگت را یا با کار باری خود میشه پگت در خانه در کار در کار در کار گریه و ناله میکند. میگه که من شونه میکنم، میگه شونه میکنم. خلاصه پدر یا مادر ای سر میگذارد دخترک را مجبور میکنم مادرش که منم این روزو پگه هستم بیا شد بتیم شد بتیم. دخترک گریه و ناله کرده خاطر مادرش یک جوانه یک آدمی زنش مردگی بوده خیلی کلان سال بعد گودکدار با میره و خواستگاری میکنن با گریه و ناله با یک دل شکسته میره و خانه شهوار میگه که خیلی که من سر روی کودکاشم میشوم تازه میکنم حالینشم میرم وایشم میرم خیلی ناموش باشه شید مده من همون مردک دم نزدیک نشم. مردک میبینه که این زنک چون هم میخید گفتی ارساد ابیجینی دل شکسته دل مانده نه مردک نزدیکش میبید میلرزه همین خیلی یک زیغ میشود یک آرامی نوچیگی همین عصبش ویران میشود. بای مردک سالال مثلا ای کلان یک مثلا 5 6 10 سال کلان میگه که این چی گپ شده این چی گپ شده این قدر وای انا ای مردک میگریزه. بعد مردک سین سالش کلان بعد پسی بلندی زندگی رو میدونه بابا مهر و محبت میکنه میرود خیلی چیزهای عروسی میخرش میبرد میرود مثلا انا هر چیز مایده چایدش میبره هر بگه مثلا بابا انا گلدسته میبره هر بگه مثلا دوخیش میبره چیزهای خوب میبره تا که دلی دختر به دست بیاره. دختر اوستا این مردک تا اونس میگیرد خیلی خلاصه کاری زن و شهوگی را اجرا میکنه. مردک و شایسرش میپره که این دختر 20 سال شد شهوار کرد حاضرم دختره با میگه چی بود بین شما چون میگه که وای شوی من میگم شوی اولم نرکمان بود شوی اولم نشکاش بود بانگی بود میومد فقط مرا لاد میکرد در جوگه مرا خوام نبود. مردکی نشفروش و گرفروش دیدی اویلا را چیکار کردی. بعد دیگر روز تا روز دخترک فربه میشود دخترک مثل حامله میشود گودکدار میشود زندگیش خوب و گوارا میشود فربه میشود با وقتی خوش وقتی به خانه پدر میبیارن میبینن که چون هم وقتش خوشه چنان هم شکفته چنان هم بزیب شده خیلی به حد با میگن که تو چی گپ شد اخی تو عیشو کیمو بودی ای مرد کیمو بودی تو چی شد که قدر با مهر و محبت کرده این قدر وای کرده با این مردک نزدیک شده چی گپ شد با میگه ای دوگانه جان من نو فهمیدم که مردک هم مهر و محبت داشته. من خیالم همه مردک هم خیلی این خیلی میفهمیدم بر وقتر شو میکردم. جوانای محترم دل زوجه های مهربانتون به دست بگیرین دلاشون به دست بگیرین. خانه را آباد میکنه زن میکنه کلید میکنه زن میکنه خانه را مردک مرد میکنه زن میکنه نامرد میکنه زن میکنه. خلاصه کرده گویم همین خانه را موتورش زنه اگر این موتور نداشته باشه همین ماشین موتور نداشته باشه معنی نداره. خانه را موتورش زنه. برای زنها حرمت احترامی کلان باید داشته باشیم. خاک پای زنها و مادر را توتیا باید کنیم. ما کسی که زن مادر حرمت نمیکند و انسان است. کسی که بر بو میفهمم که بسیار مادر رو ناحرمتی میکنن دست میبردارن. کسی کدام جوانی که بسری مادر دست میبرد دستش شکسته بود با پدر و مادر لفظی بعد میگه زبانش بریده بود. جوانای محترم خوب گوش کنید. خب با فکر رشته سخن رو من درازی بعد کردم. من یک مراجعتی دارم با علماهای
тоҷикистони азиз ба эшони нуриддинҷон, ба эшони маҳмудҷон, ба ҳоҷи мирзо бародар, ба мулло абдураҳими қазоқхонӣ мегуфтему, мулло абдураҳим ки мана дуо додагиаи суғ вай рафтум, ана семинар рафта будум, ман ҳамагиам қаво хӯрдум, як 3 минут қати вай вохӯрдум, гуфтум як дуоте ана бародар домлои шири сухан, ба мавлавӣ бухтарӣ, ман ба шумо муроҷиат дорум, ман ҳамин муроҷиат дорум, ба муфтӣ Саид Мукаррам ки мо хонаи худоро якҷоя рафта зиёрат кардем соли 2008, вай оли мара мешиноса намешиноса, вай бисёрӣ буд, хай ман вай шинохтам, вай мара намешиноса, вай соли 2008 ба вай муроҷиат дорум. Умуман ба олимое ки дар бораи дини мубини ислом ҳарф мезананд, амри маъруф мекунанд. ман рости гап ҳамагӣ 10-12 сура медонам, қуръонро ба ҳарфи кирилликӣ мехонам. алҳамдулиллоҳ дар мазҳаби имоми аъзам ҳастам, алҳамдулиллоҳ суннатҳои ҷониби расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам ба ҷо мебиёрам, алҳамдулиллоҳ дар бораи дин ягон кӯтаҳӣ надорам. фақат кӯтаҳӣ мен ки ман савоти қуръонӣ надорам, ман ай оят ҳадис гуфта наметавонам, не ки ай рӯи пастию баландиҳои зиндагӣ чунон ҳам қиссаҳо мекунам. мақсади ман барои ободии ватан, барои ҷавоно, барое ки чӣ коре ки ман дар ҳаёти зиндагим хато кардам бояд ваё хато накунам. ман хатоама оли гам мезанам, оли ман дар синни 50-70 сола рафта истодам, чӣ хел хатоӣ кардам, оли рӯзеш меяд ки дар ҳамин минбар ман хатоиама гам мезанам ки ҷавоно шумо ба ин хатоӣ раҳ наатен. ман аз шумо хоҳиш мекунам ки шумо ҳозир гап занед ки оё баромади ман дар ҳамин шабакаҳои иҷтимоӣ, дар ҳамин ютуб дуруст аст ё нодуруст. ҳамчун шумо пирони кор, ҳамчун шумо олимои Тоҷикистон, дуруст ё нодуруст? рӯзе нашавед ки бигӯянд ки як шофир биромада гап задаистад. ман ба шумо муроҷиат дорам, ҳамиҷада бисёртар ҳамин ҳозир ҷавоб ҳозир ҷавоба ҳамин мавлавӣ бохтарӣ хоҳиш дорам, як ҷавоб те дуруст ё нодуруст дар шабакаҳои иҷтимоӣ баромадани ман. ман саводи қуръонӣ надорам, ман ай зиндагӣ нақл мекунам, ай шафёрӣ нақл мекунам, ай раҳ рӯ, ай давраи гӯшнагӣ ки мо гӯшна монда будем, ай давраи ҷанг ки мо ҷанг дидаем, мо гӯшнагиро ай сар гузаронагем, мо ҷангор дидагем, мо сулҳу салоҳ дидагем, мо Тоҷикистон ободӣ шудем, мо Тоҷикистон килитӣ шудем, мо айсҳо нақл мекунам. оё дуруст ай? бо набинем бигӯем ки як шофир биромада бо мекунем, ҳамин як муҳаммад кия як таш мегӯянд ку ҳамара порядка биромада ҳамара ким чӣ хеле мекуна вай мекуна. шумо ба мара ҷавоб те. ман ҳамин қа гап доштам, худо нигаҳбонтун боша. як модари меҳрубон гуфта ки дар ҳаққи бефарзандо дуо кун. худоё худовандо кадоме ки дар ҳаққи фарзандакои солиҳу солиҳа насиб рӯзишон бигардон. худоё худовандо кадоме дар ҳаққи духтаракои меҳрубон, духтаракои сиёҳбахт ки дар талаби шаҳвари меҳрубонанд, шаҳварои меҳрубон, худо насиб рӯзишон бигардон. худои меҳрубон ҷавоно муҳоҷирои меҳнатиро худо ягона ҷои бехавфу бехатар пушту паноҳи худай дар пушту паноҳи исмати худо нигаҳбон бошӣ. худои худовандо муҳоҷирои меҳнатӣ бо сари баланду тани саҳату мағзи солиму файзи баракату дасти пур, пулҳои бисёр, долларҳои бисёр ба ватан баргарданд, ба ватана обод кунанд, ватана хона бисозанд, мошин бигиранд, хушиҳои зиндагиро насиб рӯзишон бигардонанд. чӣ муроду мақсаду орзуёне кунанд, ба муроду мақсаду орзуёнашон бирасонанд. аллоҳу акбар. ман аз уламои Тоҷикистон хоҳиш дорам ки ҷавоби маро гардоне ки бо рӯзе нашавад ки мегӯяд як шофир биромада амри маъруф. ман амри маъруф не, ман зиндагӣ пастию баландиҳои зиндагӣ бисёр ба ҷавонон мехоҳам ки якду сухане бигӯм. дилам пур аст. зинда бошед бародарои қанди ман.